سورة البقرة دین سورت کے ترتیب لوح محفوظ کی اور دا ترتیب مصحفید دل تم بے امراد لے سورة الفاتحہ دا ہجرت نمک کی منزل سورت تھے اور سورة البقرہ دا ہجرت نپس شروع دا ہجرت پش پشے دا ختم دا نبی علیہ الصلاۃ والسلام دو وفات نا درے گھنٹے یا اور گھنٹے یا درے و دمخ کی شعر دے نو مطلب سشو چھے لس کالا پدی صورت کی لگی دل دی ددی مطلب دانے چنو رایا چنو نرات لگ سبق برغ شورو چھے دا کم ضرورتوں داگی آیا چنو برات لگ او پواہی با خود لکی دا چی دا دی صورت خیصا دا او دا غنم برایت دی یا با خود لکی دا نو سبق برغ روانو دا دی صورت تکمیل لسو کالو شو شو بعد الحجرہ پس دا صورت متففین او مخی دا صورت العنکبوت نا نازل دی سورة الانفال نا دا مخی صورت سر ربط مناسبت و تولون سو طریقو بانی دے پا مخکنی صورت کی صفات دا اللہ رب العالمین پینزه نمونه بیان شو اللہ رب رحمان رحیم مالک سورة بقرہ کی ذی پنزو اور صفات و تفصیل ذکر گئی اللہ کم ذات تے کم کم صفتوں نے دی رب کم ذات تے اور کمی کمی کارنامی دی رحمان کم ذات تے رحیم مالک یوم الدین تفصیل کی تو مخکاری صورت کی منگویلیم اہدن الصراط والمستقیم اور حدیث مبارک سرک ہے کہ اللہ رب العالمین ہوئی ولی عبدی ما سألا زما بندہ چھ دو اختن ازا غور کوم نمگ ہدایت غختر دا اللہ نا چھ اللہ تزمنگا قسمت بانی ہدایت کا تثبت و استقامت پا حق بانی نصیب کا نصورت بقرہ دا دی سوال جواب را گئے او در میں کدل ہدایت لار میں دتاو خودلا او پا لار دتلو دک لکی دو میں اسباب در کر لدا کتاب دی ذالک الکتاب لارے بفی غدل للمتقیم دا ہدایت دی اس کے تو ہدایت غواری نو بید ذرائع ہونا بیستا دا کڑا محنت نظر کم دا فرعون سرمی چو دشمنی دا دا قارون سرمی پس دشمنی دا او تال اسباب در کم دا اسباب پلاس کی اونو سا رانا او بیا زا نه هدایت تا استقامت تا نو دا اجابت دعا دے جواب دا دعا دے اگه سر متصل کو دویم اگه مقاصد دوحی الهی اتا الاولی تلو الثانوی تلو دی صورت کی دا غیتو والو تفصیل دی مخ کے اجمالو اس تفصیل دے مخ کے لنڈو نو اس سرد ہم سے لونا بیانی دی معنی باندی دا دی سر متصل کرے دے کہ دا تفصیل دے دا دے او دا تفصیل اس تو کوم چی سنگ تفصیلی کئی درہم سورت فاتحہ کی منگو اللہ استو دا اللہ صفتو نے کی
مالک یوم الدین، یوم الدین دا بیا جوندون ورده. نو سورت بقره کی دا بیا جوندون بانی دا یقین جوولو مثالو نخی، پنځه مثالو نخی. اغا مر چی مقتو وجره وی اغا چی مجونده کرو، دا قتیل مثال خیلی. داشن تا سل کاله چی و سره روکو مرو اغا می بیا جونده کرو. فا اماته الله میت عام ثم باعتا عزیر علیه السلام، اغا خر چی سخاشه و مرشه و سخاشه و اغمی بیجون دیکو. وانظر الالعظام کیف ننشزوها ثم نکسوها لحما، اچی می جون دیکرد. اغا بنی اسرائیل دیر چی پا قهر و غضب بانی من مرکرد، بیامی چی جون دیکرد. الم تر الالذین خرجوا من دیارهم وهم الوف حذر الموت فقال لهم الله موتوا ثم احياهم. نارو قوم چې مړ کړه بیا ژوندی کړه، مالک یوم الدین. هغه څلور مرغان چې ابراهیم علیه السلام حلال کړي او ټوټې ټوټې کړي او په جدا جدا غرونو باندې ایښي وو، هغه چې مې ژوندي کړي. ثم ادعوهن خذ أربعة من الطير فصرهن إليه ثم ادعوهن يأتينك سعيا. أغب يجون دي شيو أتصالور على مرغان أخبلت بالعيسي ودي شيو. بينزن مني في الدنيا كده يحيا بعد الموت، هذا مسلمي دي چاسره چه خبره قولا أغو منلي بني إسرائيلو ده بينزو على منلي چه ده شوي ده آو مر بیا جونده شو اخبل قاتل خوله. اغا قوم نیکون زمنگ مرو جهاد که سستای پواجبان اللہ مرو کرو بیا جونده کرو. اوزیر تا ابن اللہ زکوی چه سل کالا پس بیا جونده شو، ادخر جوندونی مانا. اصالور مرغان ده نیک بابا چه اغا مرو کرو بیا جونده شو، دا بنی اسرائیل و منل یهود و وسیم بنی جاو داشته. دغا خبری تواتر سر قرشو کیون بوی، قرشو کم دا پینزوار خبری بوی لده دین زیادی بوی دای منل. نوی ده قیامت نوال انکار کرد، کم اللہ چورن بی پیدا کرده وی اغا دی بیا پیدا کولش، کم اللہ چی دنیا کی مرد جوندی کردی نو اغا دی بیا جوندی کولش. مالک یوم الدین دا واقدار اغا دی درسی بری جوانده کی نبیا برسر حساب و کتاب امتی نوزکی دا غیسر یوزی کرو. دا شانتا دا ام ذکر کرو پا سورت فاتحه کی پینزار صاف دا اللہ رب العالمین ذکر شویدی، اللہ رب رحمان رحیم. پا دی پینزو باندی پینزو صفات دیماندارو نتیجتن مرتب کو، چه اللہ دا اللہ پا جور امانی نداغی اثر با دا بنده پا کارو کردار کسی سرگندی. اللہ رب العالمین پا صفات دا رب امانی ندادی اثر با دا بنده پا وجود عملونو کسی کی. اللہ پا صفات دا رحمان امانی ندادی با سا اثری. اللہ پا صفت در رحیم امانی نسا اثر بی. اللہ پا صفت در مالک یوم الدین امانی نسا اثر بی. نو دی پینزو اوصاف و سرا اوصاف پینزو در مومن لگی او داری نتیجه کئی چه کدا نخی صفتون دکی وو نو تا دا پینزو صفتون دا اللہ صحیح مدلی، کدا اثر دکی نو نو تا دا اللہ صفتون صحیح ندی. اوصاف خمسه ده مومن مرتب پا اوصاف و خمسه ده اللہ رب العالمین بانی، صفات خمسه بانده ذکر غیسر یا ذکره ده. پینزم
سورة الفاتحة کی بیان کرو پر صراط مستقیم بائن ذات لو دو سوال او دو ہدایت کہ اللہ منتا ہدایتو کا ندی سورت کی پر سورت بقرہ کی آغا ذکر کئی جزا اسباب در قوم وسائل در قوم ذرائع در قوم اختیار مثال اس کے خود رہ دے استاغ استعمال ہے کہ نہیں استعمال ہے کہ استعمال لکھ رہا فائدہ دے کہ استعمال دے نکلو ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم بندیز براولی اللہ بدن دا اسباب واقع ندیو جنہی سر مرتب کرے یعنی مخی صورت کے اسباب ذکر کو دوین کی تخویف ذکر کی چی کہ دا اسباب دی پر دے استعمال نکلو دا بدن ختم کو نو دا بوشی ہر چباوری دین بانشی ہو رہے دے ہر چبائینی حق بانشی رہے دے سالور پینزو شپک گھنٹے بلکہ طول اسپا با ٹیوی تناسے کتے باشی اور ایدے باشی قرآن تا با گھنٹا نشی کیناستے عالم تا با گھنٹا نشی کتے دا دیلم اسباب در اللہ بیکارا کے بی دینے طرف تا سیدی او دین طرف تا غندر آزی نو پدی مانا بانی پدی وجبانی غیسر متصل کرے دے درشان تا پدی وجبانی ما غیسر متصل کرے دے کہ مخ کی صورت کی تلور مقاصد ذکر کلا آغا تلور وانا مقاصد اجمالا نو نو صورت فاتحہ کی آغا مقاصد تفصیلا ذکر کی توحید فاضح اداللہ الکتاب او داغا مقام رسول پیغمبر داغا درجہ الاخرہ او داغی تفصیل میں نے سر پدیو جمعنی متذر کہے سورت فاتحہ سر بل سورت فاتحہ کی بیان کرے دے رجال الصراط صراط والذین انعمت علیہم منعم علیہم اول سلسلہ دا انبیاء و نفس اصحابان دا نبی علیہ السلام دی اصحابان نشتے منگو نلی دو دا ہو کرنامی رتم سے ہندی معلومی نسوک بے منعم علیہم چی منگو یو پی جنو ادا ہو پلار روان نسورت بخرہ کی دا منعم علیہم اوصاف خی نخی خی یؤمنون بالغیب یقیمون الصلاة مما رزقنا وینفقون یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرت هم یوقنون اول ذربانی ادا سوی سورت کمینز کے نورم دا عروف کی داغ خلقو چی داغو اتباع پاہو پس اطلل داغو منل اغد صراط مستقیم دتلو ذریعہ دا اولار دا اغدو تعرف ودی طریقہ باندی کرے دی چیز دو لبنانو سدو پسی روان شا قرآن خون امدہ کرے دا ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان چی تل دی ایمان سرا اغدو تو دعا گانی کوا داغو بیدبی مکوا داغو سپکا موایا ابو حنیفہ وی کانا عنینا فی الحدیث دا بیمانی ویدا چیزان تسلاپیان وی کانا عنینا فی الحدیث ابو حنیفہ پا حدیثو کی نامرد و نامرد اجلاو لکہ اجلا چی نشی کولی سو دا سیدیو پا حدیثو کی کانا یتیما فی الحدیث ابو حنیفہ پا حدیثو کی یتیم و یتیم لکہ بے پلارا بچے کی تربیت نیشے ابو حنیفہ تو زیاد نہ زیاد ولس حدیثوں نہ معلومو اگر ولس والا کمزوری دی معاذ اللہ ربنا اغفرنا و اخواننا الذین سبقونا بالایمان ایماندار نیکان آغا دی چی اگر تو دعا گانی کئی دا خو یری گی دل تزکا لائن دیویری دا کتابوں پا دی لکلنی عبدالعزیز لکل دی خبال کتاب دی او دلتا یری جنگ دیل اندی ویری شکل اخلا ازادا شو یا بوئی یا بو حنیفت شیر یا اگر کوئی جلاو
اللہ نرجال الصراط خون کی الذین انعمت علیہم منعم جہاں کے بیا غرق پرم دسمت کے سجوش ندی مولا فرو کے خبر کو نو فرو کی بل ذمہار کا کرنا ذمہاری نے ویدہ حدیث ما تو فلان کی ویل دے والعہدہ تو علی محدثین دے ذمہار اگر چلا خطا ویل کی صحیح ویل دے ما تو دارت تر قرار کی بلنا نظر رجال الصراط تعریف کی بل قدیم آنا بانی مختر متصل کرے دے کہ مخ کی ذکر کے مغضوب علیہم نو مغضوب علیہم خو یہود تفسیر را کرے نو زبر سے پہ جنم یہود خو نیش ان بنی اسرائیل قد مضاو نو دا مغضوب علیہم نخی دی صورت کے ہوئے تحریف کول مطلب بدلول کتمان کول خبر دا ضرورت پدے نصر گندول خوندیول او پٹاولی افتراق امت کی راوستل اختلاف امت کی راوستل سرد دا غینا چی مسال دا خل و خرمت او دا رواو دا نارواو نی ای پکی توسو جواز پکی تی دوار طرفا او خلق پی او خبر دے او بل را پیدا کی گی افتراق پیدا کی دل جوڑی دا یهودی دی دا دیا غصو کی اتخذو مسجدن زرارا و کفرا و تفریقا بین المؤمنین و ارصادا لمن حارب اللہ و رسولہ دا دیا خلق نو دا مغضوب علیہ دی چی دا اختلاف راولی پا جائز خبرہ کی پروا خبرہ کی او دای جوڑی دا مغضوب علیہ دی المغضوب علیہ دا شانتا چی دا ضرورت پو وقت کی دا عمل یا دا قول ضرورت تے اگر نکل دا غد مغضوب علی نو دا نخو لقود ری دی اگر نخو بانی پی جنگلی کئی ستار زمانہ که سوک دا غصیو نو اگر مغضوب علی دا یهودی دی نو زن تنو ساتا دا زالین و تعرف اوکو علم نشتے دا علم پا مقتضا ماندی نروانی گی او غلط روان دے نو دا غد زال سرد دیگنه چه ده شیخه مرانه ده شیخی کهی مبتدیه ده دین خلاف عمالونه که ده دین پرنگ باندی کهی سورت بقره کهی داده امثال خودل مثالونه لو خودل او داده صفات خودل اویدان که نساطا ولی الظالین بل مخی سورت که مقاصد ثانیوه نه سورت فاتحه کی ذکر کلا جہاد انفاق تنظیم و آداب سورۃ بقرہ کی داغی تفصیل کی دا جہاد انفاق تنظیم و آداب تفصیل کی جدا پدیدی طریقہ باندھ کے اور واری بل سورۃ فاتحہ کی دا پیغمبر مقام ذکر کو الذین انعمت علیہم نو پدمانی اعتراضوں چکی نو سورۃ فاتحہ کی بقرہ کے داغی جوابوں کلی پیغمبر باندې اعتراضونو جوابونه کړی دفاع کړی دا سنورم ډیر وجدي چې دا غیر په وجبانی داوود صورت مدنی صورت د لن صورت او مکی صورت سره یو ځای ذکر کړی دی لکه محفوظ کیوم دغه سیو مناسبت کیوم دغه دی مقصد د صورت او تجزیه الی مضامینها اگد صورت تے پا قرآن کی حدیث کی ریتا فستات القرآن ویلی دا قرآن تنبو دا قرآن خیمہ طول قرآن پدے کرا گیر دے یعنی قرآن کی جسو ویلی شویدی اگر طول صورت فاتحہ کی دا اگر شرح موجود دا تفسیری موجود دے ایو زیرہ گلی نور صورتون کی یو خبر واقلی دو واقلی درے اور اگر تفصیل سے رکھی دیکھئے طول مقاصد ذکر کرنی نو ترتیب دی صورت دا سرے دو سوا شپگتی آیاتون دیتا یو صحابی ویما صورت بقرز دا کردے نو دت جواب کیوئے فلقاظ ظفرت بکنزن فاعتصم ظفرت بکنزن فاعتصم خزانہ دی پلاس شویدہ زان بچو ساتا حفاظت ہوکا
سورت بقرہ او آل عمران تای زہراوین سورتون ویندی ویلی دی ظلم دا سورتون پڑقیدون کی سورتون او قیامت کی بلک دا مرغان پا شکل دا راشی او چاہتی چیز دو عمل پی کرو نا غلب شفاعت کی اللہ سخا اللہ سی بھئی نو بچ پی بھئی عمر سے اتو یا لسو کالو کی دا سورت مکمل کرے ہو یعنی مکمل اس دا کرے ہو ذکر پتا کم عمر کی نازل شوئے دنو بے علوی خیرات کو دا غزوین دو لسو کالو کی دا کرے ہو دا دیر خوشحالی نے بے خیرات کو جدا مالوی سورت اس دا کرے ہو نبی علیہ السلام کم کور کی جو سورت بقرہ لستے کی دے کور تا شیطان ننی جے کی ولا تستطيعها البطل دم کون کی ودی درہی کون کی جادو کون کی دا صورت طان نہ لری دی زکول او دمان لری طان نہ لری زکرہ دی کرے دسے جادو دو غلط دبونو دو ودو دمان کرو نہ غد دی برداشت نہ شکوے رادیو نہ کرے دو سو اشپگت ایتون دی تقریبا دو نیمی سپاری صورت تے نو پا نیم کی یو بیان دے اپا نیم صورت کے بل بیان دے یو سپارا یو پاو کی مقاصد اولیہ بیان کری دی توحید کتاب رسالت و الاخرہ او پا پاتی نیم کی یعنی دو یو سپارا او سکم یو پاو کی مقاصد ثانویہ بیان کری دی جہاد تنظیم انفاق و آداب خود دی ترتیب داسی دے چی دو خبر اصل راوڑی نو دو پاغی بانی ترتیب کئی تفریح کئی اول خبرہ دا اللہ رب العالمین حق اول شلو آیاتونو کی تمہید بیانی یعنی رست مقصد طرف تا لار سمئی چی قرآن ویلشی نو دنیا کی انقلاب رازی بارانوشی نظمک کی زرغنی پیدا کی نو چرت خو چرت نخو والذی خبثا لا یخرجو الا نکدا سورۃ الاعراف کی ہوئی زمک خرابی داغے پیداوارم خرابی صحیح نکی والبلد الطیب یخرجو نباته باذن ربی پاک خورا صاف خورا نکار خورا دا غیر زرغنی خیف عمر دا اللہ پیدا کی دا قرآن دا باران دا قرآن دا دعوی زور دا انسانان و دا پیریان دی دا مکلفین نوچه دا قرآن دا آیتون و باران پیوری گی چه پاک زورو ندی سمان پاک طلب دا حق پک پروت تے انابت پروت تے زد اناد نشتے پدے طلب کینی چی چا قرآن وی زما عقیدہ عمل آغا سے وو کنو کونو الحمدللہ نور ظلم ازبود شی کنو نو اللہ زما دا وسن توبہ دا گوارے زبتن توبہ و باسا پچی خبرہ میں زلطا دن نشی سیی زبے منم داد انابت طلب دا حق یهدی الیه من اناب یهدی الیه من یونیب طلب چاکی نو دغد البلد الطیب نو دیکی بزرکی اس خبر دن نکی نو نوزی با بلکی داشتی با وی چه دسی پوشم خبر دسی سیمی مخیر رالا لکه چه دا قرآن جو اس دما دا پار رالی چی بی پوشی کنا ناغا بیاداوی چی دا قرآن لکا چی ورس زمان دا پارا جدا غلی خالی زمان خبری چی بگی کری خونمی زمان دیر رستی نو دا خوری دا زل پاکوا طلب و انعباتو پکی گندشوی نو ختم القلب نو نو هدایت طلاب دا اول قسم دی دا دیر انقلاب دا زمکی که دا پیداوار یا خروج و نباتو بیز نرب دی
چې په زود و عناد ناستے جاسوسے و سیری توب لا ناستے خپلا خبر را کی جوخت ہے کہ مانم نو دا خپلا با کوم و دی تا وای علم چی دا مولا سوی دا دی تا وقت کیدم دے پا طلب دا حق ندے ناست اللہ دا زرط حق ام ندن نکی چی پلیت تی دا پاسن پی تو بوانا و بو پلیتی سو چی دی پلیتی لر کرے ندا دا کوئی ندی مردار منگک ندے لر کرے پا مشین تولی و بو باسی نوی کی گی نا نوی پلیتی ناول بدا پلیتی لرکی دزرن راول پلیتی لرکی خپلا غما بدزرن او باس آغا بما نم چه اللہ رب العالمین و پیغمبری سنگمات ویلی دی زبا آغا منم تروس میرسی چکری دی و زبا آغا منم دا مانا قرآن ذکر کی کونو قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم حق من ان کے و ان کے اشد اللہ نے پارا اگر کردان خلافی ترو سا میں دا کڑی دا و ایلی میں رضماتنا توبہ دا حتا شیم اللہ اس طرح تم واف کر نچے پدین یتنا سے چی مانم بخپلا ادو پلان کیا غبا مانم دا آغا غما تفرکار شیدہ اخپلا پکی تول نشے نی صحیح پی جنی نی کوٹا پی جنی خود پلان کیا غا خبر خدا غا دیرہ پا دباو کیوی اللہ نزد زد آمانم نو دے دے طول ما قرآن تناسی دے ضرورت اندن نکی دے قرآن مسئل اندن نکی حق مسئل اندن نکی زین اشتیل تر زیدو ما جعل اللہ لرجل من قلبین دو ضرورن خلیل چیو کیا پریتا کیا ابر کیا بلا کیا رہا دو نزی دے قرآن دے دعوت سر والذی خبصا لا یخرجو الا نکرہ اب گندہ و پریت پیدا کی نو انقلاب ذکر کرے دے اول تمہید کی دی انقلاب ذکر کر لیں چکل دا قرآن باران شروع شی دعوت شروع شی نو زنی باغ تو کی کہ اگو با امانی زرک بیرانا را شی نو دغ خلق اولائکا علا حدن من ربهم و اولائکا هم المفلحون دغ دی کامیاب دغ دی پسام مضبوط سوال کرے اہدن الصراط والمستقیم اولائکا علا حدن من ربهم صرف دا نا بلکی دا ہدایت نتیجہ ہم دا و اولائکا هم المفلحون نا دا دی انقلاب اثر فضول و نور کی بلشان توشی ان الذین کفروا سواؤن علیہم اعنذرتهم ام لم تنذرهم لا یؤمنون نا دا دعوت کیونو منی دا قرآن مصر تا وکینی دی دا پیغمبر سنت تا صحیح سنت تا وکینی دی پخ پلا بانے کلک دے نو تو تلی گیا اثر پی نکی ختم اللہو علا قلوبهم و علا سمعهم و غوگو سی نلگی از رکی بندی و علا اتوار منشا اپسترگو پر دی دی نینی چه زمان دی زیکی ادی علاقه کی دین بیانی گی دست دی دی با آقا دی کسی آقا دی که او کالیم دی آقا دین بیانی ہوئی دی آقا گرورن سنی کئی نزدی پریدی نو پر لری پسی آرام شو واقع سڑے چی حق ہوئی آقا سڑے چی دائیو چی دادا دتا حق ہوئی ایمان خود غدیو خود لے دی اگا خود تنو خود لے او سی دا عمل با سر را انتوی دا عمل اگا غمانم دا پتہ خورو کن چی ایمان دتا چاو خود نو دا خلق دی ختم اللہ وعلا قلوبهم وعلا سمعهم وعلا ابصارهم غشاوا درم نمبر دین قلاب سر سو خو پڑھاگا مانے پہا قودری لیا تو پڑھاگا مقابلی تو دلی لیا اصو بھئی مین تر مین زبوئی لا الہ ہاولائی ولا الہ ہاولائی ومن الناس من یقول آمننا باللہ و بالیوم الاخر در احضاب اصل دی دعا منافق جو توی لیکی گی نو دے یا بالکل کافر شی یا اللہ توفیق اور کنو مخلص مسلمان شی نو دا اللہ دلبار کی دو دی وہ دل تا چی منگی انہوں نے یو پکیتا درہم ٹالیا پکیشتے درہم اڈالا پکیتا ہی دی تمہید کی دا انقلابی اثر ذکر دو سل آیتون کی یو اشتم آیتنا اصل مقصد شروع شو اولا مسئلہ حق دا اللہ رب العالمین توحید مسئلہ اعبدو ربکم یا ایوہ الناس
یہود نوئی نسوارا نوئی مولیان نوئی حاجیان نوئی امیان نوئی تبلیغیان نوئی مدرسان نوئی مفتیان نوئی اولاد دا آدم ذی عقل و ذی شعور پیریانم سرد طولتوان اعبدو ربکم ایاک نعبدو زما استاس اقرارو خدا صرف اقرارو تفصیلی نو نوس دے دل رلا عقید شعوری شوا عبادت دا اللہ کو اللہ ہوئی پہ دلیلی ہوکا بے دلیل مکو اللذی خلقکم والذین من قبلکم مسئلہ دا توحید اپنزہ عقلی دلیلونا اپاگے کی اقسام انفوسی آفاقی پافاقیوں کی بیا جوی سفلی علوی آغی سر نتیجہ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون دا اللہ سر دا اللہ پیس صفت کی سوکی صدار نکی تیکی چدا کرونا دا اللہ دی خالق دار سا اللہ رازق ارچال اللہ بارن نورون کی اللہ پیداوار پیدا کیون کی اللہ زمک دا اللہ برگی پیدا اللہ کندر دا اللہ و دا پاس آبادے پیدا اللہ دا ہر صدا اللہ فلا تجعلو للہ دا دین سوا نور صفتنو کیوں دا اللہ صدق شریک نکائی نتیجہ سر ذکر کرا مسئلہ دا توحید پنز دلیلونا سرد نتیجینا اور بیا دو مثالونا دا پارا دا پوا کولو دو مثالونا جواب دے اعتراضون قرآن پر رشتینوالی ہے پیغمبر پر ذات بانی ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا قرآن بارا کی شکی چی دا بے عدبی خبری دی پکی اور پیغمبر بارا کی دی شکی چی دے سنگ دا سی خبری ہوئی ادا کتاب دا اللہ دے فاتو بسورت من مثلی نو دا سسوی نتاسو سی کتاب پیش کئی دفاع دا پیغمبر اور دفاع دا قرآن کئی دا دو اعتراضون جوابونا اور بیا دو مثالوں نے پیش کی یو ناری دوورنا اور دو مثال پیش کی دوبونا وور کی اصلاح ہم دا اور کی احراق ہم دے سوزول ہم دے نقصان ہم دے کتاب دا اللہ دنیا کی انقلاب راولی دا چا دا تباہی اور دا چا دا کامیابی عمر روایت نقل کی رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام نا ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ويضع به اخرین قرآن باندې اللہ سوچت کی اسو وردی جو قرآن خپل کو اذان دے قرآن پرنگ رنگ کو صبغۃ اللہ اللہ یوچت کی قرآن خلاف شروع کو دشمنی کی نہ اللہ ذلیل کی اللہ وردی یرفع بهذا الكتاب نو دا قرآن مثال دا ور سر دا قرآن دا دعوت مثال دا ور سر دا قرآن دا دعوت مثال دا ور سر او وہ چرت آبادی را ولی او چرت تباہی را ولی نو چا دا پار رحمت شد چا دا پار دا غضب شد نو دو مثالوں نے پیش کرلی او دے سر تخویب ذکر کی بشارت یعنی دا یرم ذکر کی خوشحالی ذکر کی خوشحالی پدی کلمو ذکر کی بشر الذین آمنوا وعملوا الصالحات کی ایمان دے پعبدو ربکم عملو نیک کی طلب دہار کی اوغیبا نظام مل کی دول و دادا خوشحالی دی اچھی نمانی اقود النار جہنم خشاک دے سمیگین جہنم لبدی اور صاف دا منافقان ذکر کے مسئلہ دا توحید الادلہ پینزہ نتیجہ دا دلیل جواب دا دو شبہو دا دو اعتراضونو مخی دا منافقانو بیان دا سلور و نعمتونو عامو الَّذِي خَلَقَكُمْ وَالَّذِينَ مِنْ قَبْلِكُمْ لَعَلَّكُمْ تَتَّقُونَ الذي جعل لكم اودا ذکر کے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم فلول دلیل عام ذکر کی ناغین رسو بیا دا آدم علیہ الصلوۃ والسلام ادی ابلیس واقعہ ذکر کی
د حکمت لپاره ترجمه کوي ان شاء الله. بیا مثالونه ذکر کړي دا باب ختم کی دا یو سبق ختم کی نو دویم سبق شروع کی دا آیت صلی ختم نا یا بنی اسرائیل عبدو ربکم الذی خلق یا بنی اسرائیل اذکرو نعمت اللہ علیکم نعمتی علیکم و اوفو بیعادی اوف بیعادکم و ایای فرابون. الناس کے عام بیانو انسانانو پیریانو خاصانو عامو ٹولتو چی داوشو نوس خاص دعوت خاص بیان او خیارانو تا فوحانو تا دا جرگی تری قوم دای اول عام خبر کئی دی عام خبر کی تکل کئی نو خلکو تا گوری او خیار دا جرگی خوان چی زمان دا خبر پچا خواگاو لگی دا پچا ترخاو لگی دا د خواگی ترخی پتہ لگی جن پچا چی خو لگی دا غتن دیرون شی او چت شی اگوری تا ویاو کن دا غصی دا دے بیا دی قانی شروع کی جی پچا خو نلگی تندی غوٹ شی کتا کتا گوری کتا پیواز کی تسنگ پلان کیا او دا غصی بینو ناراستا و سستا ہوئی نا دا جرگی خوان چی گوری پوشو چی پدی سری خلقی دللا پدی خلقی دللا نو پاغا واس کی پلان کیا سنگا دا خبرو ویا دا غصی دا کن از مام دارا دا نو بلتو بلتو چه ده چه تنده غوطه شه ده و کتا کتا گوری پا غزان ننگاره کی ذکر کده سر خبرو شروع کن خواه انکار کی کنه دیل نور برگی پیدا کی ناغل منزو باسی که اللم یکون دالکا چه بکی اولوی صاحب نده ده قرآن طریقه هم طبیعی طریقه ده کنه اول عام ده یا جوان انسان ها پیان نو چه ده ختم کو بسو یا بنی اسرائیل اے پیرانو اے پوہانو اے دانشورانو اے اخیارانو اذکرو نعمتی اللتی انعامتو علیکم در رسول علیہ السلام مخیتا مدینہ منورہ کی لوئے قومو یہود دری قب تبری دری خونی دری کڑی دی یہودو مدینہ منورہ سر نزدی آبادی بھی دریو طرفون تا یو چم دی طرف تا یو دی طرف تا یو دی طرف تا یو تخالی نو دی طرفون تا جنگی لحاظ بانی اغا محفوظ سنکی سر غنڈی وی زیونو او دو کلاگانی جوڑی کری کوئی وقتی وبا بکیتا دیری بنو قنقا بنو قرازا بنو نزیر دولتمند مالداران و نرمن بنو قنقاو پا افرادو کمو افراد کمو و دا دولت پا لحاظ بانی تاجرانو زرگرانو صرافانو دویم قبیلو عزتمند و برکاتیان پا افرادو دیر بنو نظیر دا پا افرادو دیرو عزتمندو دا عزتمندیان نخیداو چه دو با ده نورو نمڑه او کو نو نیم دیت بے ورکاو که ده دو نبا چا مڑه او کو نو دوم را دیت بے تیارست تاسو خطا بانی فا قصد چو شو ده دو نبا مڑه نکره پیسی بے ورکولی که ده بنو نظیر نبا مڑه او شو نو دو با غصره واجه بلکه دو بے پی واجه دا ده جاہیلیت خونه پدی بانده کریو درم قبیله و تفا رزو بنو قریظہ دویم نمبر کی معزز ہو جنگیان ہو نران ہو اخیاران ہو او دولت و سخوم ہو او دا بنو نظیر ہوان دی افراد و سخنو دادرے والا قبیلی دا مدینی نے چاپے رہو سے دی نیکون راغلی دا دو نیکون راغلی دا طبع حمیری سرا ابن حشام او نور عالمان دی تاریخ ہوئی طبع حمیری تبابعا دی بادشاہ تا پتہ لگی دلا کہ عربو کی قریشو کی او زید معظم خلق غیر زی نو ددی رادہ ددیو چی دا زی اونرم اخپل زی کی زی جوڑ کم او زمنگ دین دنیا کی خور کم دینو
نوروان شو اعلان یو که خلق را سر زای پا دا غدو سر مرگر و خلقو که وی که تلور سوا تقریبا عالمانو دا موسی علیه السلام دا دین و دا کتاب سی منون کی دا اون دا دو سرشو پا چلو سرشو چو سرکی گو پا لاربانی چه دید دی رای نوارو پا خار که خود دا سر زمان ملاقات گران دی پا سفر که خوازادی بیا نو زمان باید سر خبری اتریشی نو دعوت بوم بار کولا او که دیشی چه سمشی دی رای نوارو دا علیمان بزرگان و سرو دغسی اوپڑا اگه سرو بی پلاری کی ملاقات دونه کول او دین بی اتخو دا کعبت الله عزت عظمت علوی اتخو دلا دا راتلو نتیجه داوا علیمانو دیری قبری لکلی دی چه دا مدینی پا طرف تیره دو نو دو سر جنگ شروع کو نو دروزی بی سر جنگ کو چه ما خام باشونو بیا بوله مستیا کوله خوراک بوله لیگه ده خواجیبه خلق ده چه دروزی را سر جنگیگی بیا دست شریفان دی چه ما خام خوراکم را کل نه دی علیمانو توی ده شریفان خلق دی ده شریفانو زیده وی سنگ زیده ده شریفانو وی ده ده آخری پیغمبر مهاجر ده پیغمبر که به پیدا کیی اما دیده ته هجرت کیی دا خلق پا داغا نیت دل تناسده دا دی خوری اثر دی دا دی ازمکی اثر دی او سم الحمدلله اثر پاتی دی ما که معظمه که چه سر خبر والا نو دسی کرر جواب بدر که چه تبوی چه درنگ لما وی مدینی والا سر مدینه منوره که چه سر سپور استقوه اغا بغلیشی دتا